السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، میں پچھلے ݙینہاں اچ ویڈیو بݨائی ہئی سانحہ پیلو وینس دی، جیندے وچ چھ نوجوان ٻݙ ڳئے ہن، شہید تھی ڳئے ہن، جنہاں دے وچوں پنج ٻچاں دیاں ڈیڈ باڈیاں مل ڳئیاں ہن۔ ہک ٻچہ آفتاب ناں دا، جیندی ڈیڈ باڈی اڄیں توݨی نہیں ملی۔ پرسوں اس دا غائبانہ نماز جنازہ وی تھی ڳئے۔ اللہ پاک لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ دوستو، جیڑھی اڄ آلی میں ویڈیو بݨیندا پیاں، او اس وجہ کول بݨیندا پیاں دوستو کہ اڄ ہک سوشل میڈیا دے اتے ہک ویڈیو وائرل تھئی ہے تے وت ہک پوسٹ وائرل تھئی ہے۔ ہک کتا ݙکھایا نے بھئی اے کتا جیڑھے جوان ٻݙ ڳئن چھیں، انہاں دے وچ ہک جوان ہئی، اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، شعیب۔ او ݙکھایا ڳیا کہ اے کتا شعیب دا ہے، جیڑھا دریا دے کنارے تے بھڄدا ودا ہے۔ بھئی اے انہاں دے جیڑھے دھاوݨ ہے 9 محرم کوں، اے کتا نال ہئی۔ اس توں بعد بھئی اے کتا گھر نہیں ڳیا، اتھائیں بکھا تسا اپݨے مالک دے پچھوں ودا ہے۔ اڄ وت ہک کتے دی تصویر شیئر کیتی نے کہ او کتا اپݨے مالک دے نال وفا کریندے ہوئے بکھ کول مر ڳئے 11ویں ݙیہاڑے۔ تو دوستو، اس پوسٹ دے وچ کوئی سچائی نہیں، اے بالکل جھوٹ دے اتے مبنی ہے۔ بڑے لوگاں اس پوسٹ کوں شیئر کیتا ہے، اس ویڈیو کوں شیئر کیتا ہے، حالانکہ حقیقت نال اس دا واسطہ کوئی نہیں۔ میں خود وی تصدیق کیتی ہے تے انہاں دا اے انکل دا بیان اے ہے کہ یار مہربانی کرو، اے غلط پوسٹ شیئر نہ کرو۔ اصل دے وچ جیڑھا اے کتا ہے نا، اے ہک آوارہ جیہاں کتا ہے جیڑھا نہر دے نال پھردا ودا ہے۔ کہیں بندے اس دی ویڈیو بݨا کے سٹ ݙتی ہے جی، اے شعیب دا کتا ہے۔ حالانکہ او کتا ہک آوارہ قسم دا کتا ہے جیڑھا نہر دے اتے پھردا رہندا ہے۔ وت اس توں بعد جیڑھیاں ریسکیو ٹیماں آئیاں ہن، تلاش او کریندے ہن، انہاں اتھاں اپݨا کیمپ لایا ہویا ہے۔ اے وت آوارہ جیہاں کتا ہئی، اس پہنچ ویندا ہے کیمپ دے کول۔ اتھاں او وت کیمپ والے اس کوں جیڑھا نا کوئی نہ کوئی شے کھاوݨ دی ݙے ݙیندے ہن۔ ہݨ جیڑھی اڄ تصویر شیئر کیتی نے بھئی او کتا مر ڳئے، حالانکہ او کتا کھا پی کے بڑے سکون نال ستا پئے۔ اے شعیب دے انکل نے تصدیق کیتی ہے کہ شعیب دا تاں کتا ہی کوئی نہیں۔ تو میری دوستاں کول گزارش اے ہے دوستو کہ کوئی وی خبر جیڑھے سوشل میڈیا تے ݙیکھو، اوکوں کاپی پیسٹ نہ کرو، پہلے اس کوں اوندی تصدیق کرو۔ یا جیڑھی اے تھئی پئی ہے، ہک پوسٹ شیئر تھئی پئی، اوندے کمنٹس پڑھ گھنو، اس کمنٹس دے وچ اوندے نال کوئی تعلق ہے یا نہیں۔ تاں ایویں کاپی پیسٹ نہ کیتا کرو یار، لواحقین کوں بڑی تکلیف تھیندی ہے۔ انہاں کوں ولا اپݨا ٻچہ یاد آ ویندا ہے، ولا انہاں کوں اپݨا او سانحہ یاد آ ویندا ہے۔ اللہ پاک جیڑھے جوان چھ اس دنیا توں ٹر ڳئے، اللہ پاک جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے انہاں کوں، لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ تے ساݙی خاص طور تے دعا ہے کہ مرحوم آفتاب دی جیندی ڈیڈ باڈی اڄے نہیں ملی، اللہ پاک کول اساں دعا کریندے ہیں کہ اللہ پاک رحم کرے، صرف 2، 3 گھنٹاں واسطے اللہ پاک او ڈیڈ باڈی ورثا دے حوالے کر ݙیوے، تاکہ او وی اپݨے ہتھ نال دفن کر کے تے انہاں کوں سکون آ ونڄے تے صبر آ ونڄے۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ کہ نویں کہاݨی دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔